السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری ءَ وا اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے، گڑا منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی پدا ما آرتا شمے واستا بہائی گدانی لتیں ڈیزائن، سک شوکیں ڈیزائن آں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے سوٹ کہ انوں شمارا وتی موبائل اسکرین ءِ سرا نظر پیداکیں، ایشی قیمت ایں 17,000 اور اے تھری پیس سوٹ ایں۔ پٹانی بچارے ٹکے مانی اور ایشی علاوہ کچیں رنگے بندیکے چہ دوتکگاں۔ دوچی وا سک صاف نہ ایں، بلے 17,000 ءَ وا باز شریں۔ پندول ءِ توکا چو نوکیں اسٹائل ءَ چہ گلے مانی۔ گدے رنگ صاف ظاہر نہ ایں، بلے گدے رنگ اصلا جمو ایں، وانگڑی رنگیں۔ پشکی لندنی ویل ایں و شلوارے سلکے گیں۔ ایشی علاوہ اے ڈیزائن ایں، اے ہم تھری پیس سوٹ ایں، پشک شلوار و گشان انتیں۔ ایشی قیمت 37,000 ایں، گشانی بارڈر ایں۔ قریشی کتا دوتکا تیار ایں۔ پٹے جالرانی سرا دوئیں نیمگا بہارور پرا و پدا ٹکش بھی پریں۔ 37,000 ءَ و سک شریں۔ اے ہم تھری پیس سوٹ ایں۔ ایشی ءِ پشک ویل ایں، شلوار شریں سلک ایں۔ گشانی منی ہیالا جارجٹ ایں۔ پانچینی بچارے سک صاف دوتکا، سک شریں دوچیں ایشی ءِ۔ گشانائی بھی ٹکے مان انتیں۔ گشانا 9 یا 11 ٹکے مان انتیں۔ ایشی قیمت شری ءَ منا یاد نئیں۔ ایشی علاوہ اے زرد ایں، ایشی ہم قیمت منا شری سرا یاد نئیں۔ شلوارے پرے کوانین ءَ، مرچا پدا می کوانیں پرا مان کنگے آ، او دوچانی بچارے دوچی سک صاف آں۔ زرد سرا سک جلوہ دیگا ایں۔ ایشی چہ علاوہ بھی بازیں شرے شرے ڈیزائن استاں، لیکن آئی چہ ساریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی محبت مے واستا۔ نوں اے سوٹ ءَ بچارے، اے بھی سک وشیں سوٹیں، شریں سلکے سرا دوتکا، تھری پیس سوٹیں۔ ایشی قیمت سک مناسب ایں، 31,000 ءَ وا من گوشی باز باز شریں۔ مرچا باندا گد و بندیکانی گونی 4-5 ہزار مردم ءَ را لگیتیں۔ ہر چیز نوں سک گران بوتا۔ اے وا 31,000 ءَ باز شریں کہ آستونکی رہلاں و گشانی ٹکے ماناں و پٹانا بھی دوچی پریں۔ ہر کس ءَ را زورگی بی، منا انسٹا کانٹیکٹ بکا۔ مرچی واستا ہمیچو، باندا ملے یک نوکیں ویڈیو گما۔ سک منت واروں شمے۔ اللہ حافظ۔